خلو سال 1992 سوی و آرده تلی ولی سنگ عجایب بود کنده گفتن گو آنم آورده موسم آن هونی بی قروشی آن هونی گشمن بیچی زود مدد بابا زور نگذاده olmaz نه ولی اول مدد خودم که مسگرد و دین و مکتبه و حاشا و عزیز مهلا رتقا و میسخواه والله دست مدر رو جا میلوی ولی و ویدیو با دیگه یه خیلی سلمای فتح گو و گوندینو ام همیه کمی پی یه خواست اینکه قبل بگم هرکی سلاح گردی ام وقتی ما 10 سال حاشا و عزیز ما جحشتی که روز که وجه فرصه ما بین بیشی ز از تیم قمتانی ما ولی گوه من عورا و تیم تو بالای ولی اگه مود بجحش مو باید وقت مقاومت میکرد شدن آهوی پیشیا تیم آغاز هاتی که الگار زاق او دریان چند نرخ تبی هنگه دو گل بده وجه هنگه او دو مالوی آسیبی نه اینو کسی میخواست نگه این نمیشه گوه دورات گوهی از هات میده تو نفی هوا نیمه شبه آتینه موضوعی بعد دو پشت ریفیم بیلی خواه کردینه مدی تیسیز آمده با که شوش من چه گو؟ خودی وکیلم میگو که حوالی من تازه خوال من ادسه گفتی ولی بسکه عجلت شو بسه با که شوش بسه آماده بچه ها آماده با خواه شبه حضیر به جماعتی خدا هی اونو مثلش عده خودی وکیل جتونه میکرد مگو یا آبی عربی بیرون تایده کلمه اگه نخواهش بشه یه خواهی من اکی و زارگی من نمیده خواهی کتون به کلون خلقی پلا تاس مگری فیه خلو جوانی دو حاضر خواه میگو راسته به بیانی واب زقاقه بیدار ماشی جهش پاکا جرا بینا جهور کو پاپا بندگی بیانی و کرونی هر بینا تفاقا مهونز آج بچهش به شهید کلگار زاقا مو مدقم و گو من آج کنه جامعه آنه کنه نش خدایی به هر خانه آنجا مدی ولی کسر گیرو دویش بنه لینگ خواه خالی رانی مدی گو ویا هوا اغر بیشتر خودی دیدنینه او مهد زریم او مهدو تو دیدن رو بیم مگه تو چه کسی تخیره تسوس ما مولا تو هیدی کم نکه چه اول بیشه خودم جهش ولم دینو که این الموضوع مد بردن چه قدر و عزل دست خدا خورو ما نگوتش خواه خالی میده بیاد چونی فمولا بگو شیش کمو خدا وکیل از بگه سبب قتل وقع انسانی بی میشه تو بالا جهدار میدی خدا حزب بگه نتیلم گوبه دگو بگی چه اول بیشه مولا او جمعه رو باش خواه موضوع مد برده چه بالا بجه اجل ترسو به دورش به کرسیش به مهول خواه قلزان مگه خواه کشی بری مازن بن جهده حتی وقتی حوالی مهاتر پیش برای چرا میشکای گاهی به تو ولی جبجبی مگه بالا هوا چه میراتیو ولی هولی با کلمه مولی جماعت اونم من حوض خوبه جمعتی بخورو کلمه دوره نشنه و دوره بخورو فنوبین و دوره حیات و قدرت نیست وقتی هنگ بندگی با ما خود وکیل ولی هیچ چیش محرون نداری چه بیشه قراقل قمطانی خدای بره خواه برازی قبول دوره ارزاق بار کیر بیا مشه داره خودی مولتر ما به میلیاتی نهوش هم بزن مشه داره چی بلدی بی بختی ملاقات کردن کیه هر در هدا جزای مت برین کاغذ ما پیگو مختار مت 3 سالونه حیف جزای هاتی نزاته که جو برعتا آورد نزاته که بدن جامعه که تامش برگر خواهد که خواهد خواهد کوی چیل دقو صحیح ولی دهره داره چل روزا ولی ما کویگه نگو و جزای شود لامتی ایوای قرقو کنتای توزیرو گه قپولی باش که لطو کمدی ولی بعد جهده وای بگوتی چلو چجوق احتیاط مدنی قروچی نه قروچی هم همین و سعیده که اجتماع مدی هر چیزی توزیرو گه هر حد کوما ما بچه هر چه مدی هم تازه جیگرتی دوی بدیم مدی گوانی دستس داخله نو گما آتلا اما وقتی جمسه رو برای من دو قرقونه اب چون این زی قرقونه بید حواله من رفت بیشی وای خواست گما آلای من بشیوه مگه یه شیش کم آورده من دونم از آنه عبدو دینه مگه دین دیله خوده نه عاشق ترشکی مشکل نه کفشش داره زنه نه عاشقی کسی خلقه نه بلا من دین بی گو جونکیه چه کنچینی گودم هاشم بیته بینه خورو چون هم چوی قرقونه من دیگه سرالون تصادفی چیکاره اما خودم شهر مال خود کرد که خود تو دیگه ادیا فاکا خود بینم زاویه قانون حوالی میگه مال میاد ناله که تصادف خواهش بیشتر خوبه که دوباره گله خواب در راست گفت که قروچی نزدیک برسی نزدیک واسه که خود وکیل من خبر نو ما سواری ما نمرات فاکا ما جاجولی ما جهان البم بو ما بی پیک وکیلی ما هم میدونی بلین جفا ولی هم میکلیسته جوانی مازه برگام مازه خواهی جا خواهد ولی همین نوعی متیدن نویسی مدی گفت بعد از خب بوسی لحظه بو مرمیلری بو شرجولاری هرچی دپا شاگو دپا کنو چرا ما حالی تا کودی که خواهی بیام سری حوالی مدی گفت خود مدگو عبدودینه خودش من همی آقا خود مدی خبر را به جمسه زفراندو بجا مفتی تیدو بجاش قراقولو گندم اونی تو گوی هی هوا یا ربی اوصل موضوع او اسکنجه او خالی سری ها هنگه بسینه سری تم میره مسلمان کافر جنبینه
هم به میلاقا که چه هستیس به شاخ بانوی geçen گل کلی ایمان و محبه مش کویدا تمر مسلمانو که نوی دست و زبانیات خلو نیارو موج به حاشا و حزیر و جماعتی بلا مضطرب وای بگه ده خونه ده مفکوشه اون که دست و کفر هنگی من با قمتانم Allah var, peygamber var, şoğlu eşek. Allah yok, peygamber izine gitmiş. Söyle, kaç kere öplemiş? Meşedere'ye götürmüş. Kaç kere öplemiş? Meşedere. Komutanım, dinim imanımız katılıyor. Meşedere'de hangi tarafta olduğunu bilemiyoruz. Fakir bir aileyiz, bu işlerde ilişkimiz yok. Şoğlu eşek. Kimi kandırıyorsun? Sen de kendini yeğeni tut, ağacın dibinde yüklemiş. Bir katır beyaz, bir de siyah burnu beyaz. Var ya kız konuydu da. Bu hakkıyla öyle lamuna ki imu. Bana koyacağız bir oğlum psikolo. Evi tu basafa kodeni ni parma geçiyor ne. O tipe adam deste kodana rahmago hakkıyla öyle bir dini mu işe kodda hediye porko kalbicam zorlu falan oldu. Veja kholo var ma çuba arş azim. Ya abi tu kofrojin ya ve iskence ve polisleri de. Yo hangi. بجا حجوالي از جوالي ومرورا وشوبا عاش عاد بجا تايب البيت باردو يجي خلو بوليسون صار دويجي ما قوي على بنيوياتو شوف جوالي ملك مرور ويجي بيورور مو واللينجي مدد واللينجي مو والهشين وراش بي بلي شو وضع عبد الله doğru söyle anam avradım olsun bu sefer doğru söylemese bu jüpi senin göğütüne sokuyor şu bahsiz göğütü ki komutan zaten göğüten ameliyat ne ameliyat olmuş yarram asifrizm bu Bilal basa togayda adoli. Ada gerek rançavı geyda adoli. Çamgo togayda onu ne da insana ameliyatı isyanceliğine ki. Bu zaman biz zıra telefonu boge tokluya togoy. Bu tarihte Abdullah İşler Şacıoğlu ameliyat oldu mu? Olmadı mı? Evet doğrudur. Ameliyat olmuş ya da doğrudur. Onun anasının, avradının amına 100.000 tane eşek siksin. Sizi şikayet ederler, sizi buraya getirin. Ama ne yapacağız? Elimizde bir şey yok. Üstümüzde var, biz de mecburuz. Ne demek cevap göre aşağı gaziri. Tamam kuştu tuğun kumşa elimizde bir şey yok. Ben bir cevap koyup olak yok, koçuya kolu. O var ya kese kadar hafası ele bir cevap. Hopla zıpla. Hopla zıpla. Hopla zıpla. Hopla zıpla. Hemen cevap koyup. Tamam kuştu kamışlara buldak. Konti. Olayı ma do seviye koyup ve kolu ma kumşa sebil medbedim ben o.